سلام تعني هبلي كميت أنحو زخبركم تخطاتلتي هابا ميديا كابا زخون يكون تعنتو نتابو مخوان ومناتن تكوساتن حابريتاتات كقربلكم زتدالو هابا ميديا كتكتاتلو إن عدمكو إن أرولكم مدلوات بتكوسو نخباتحكم نشانلنا سبسكرايب بمقبار نايدو الملكت كتنخون لايكن شيرن بمقبار دما مدلواتنا نابكالوت نخباتحو ختقابرو نلابو نلومي عربي 10 شومون تحدار كل التاشحن إسران كلتن زدلنا يوم زيناتات اللونا فلما كان دغند نتبتات كسمعكم سراويت شعبية أتيون أبزلو كبابتات تجراي دفعاتي قعد كمزلو تقليتو إثيوبيا أبسم معنا سلام زفرمتهم نتبتات تجباراوي انت زيد عجيرة أمريكا قبل عليا أمبيراتهم زنبرت الجراتات كم زيت العلوم أفريقيا علي 6 مليون حزب تجراي كاب قلقالوت إنترنت واتساق قينو أب زل الأوان إثيوبيا عالم لخو على إنترنت نمدلاو تشباشبلا زولون كالو زيناتاتنا اللونا كساب موداتا مدلاواتنا كتكاتولنا يعدم حزي ناب زرزرهم كسكراكم سراويت شعبية أب تجراي أتيلن أبزلو كابتات دفاعي خوعد كم زلو تقليتو لعلي كل التسمون أبزو طرس من معنا السلام بريتوريا سراويت إرترا كاميريت تجراي بهتوت كوت زبل زعبا كاب استفرارهم لهم نتبتات حادة من بارو يذكر كم أون أمريكا حاويسو زي تفلاليا حقراتن تكالات سباوي مسلاتن سراويت إرترا كاميريت تجراي تتراري وخوت تاوعيت النقربا قوان تحلوا سراويت إرترا بانتارو تقوتاتيرو ونابزلو كابتات دفعنا سرحي كم زركب تحبيروم ولقوا أمونغو منغستي إثيوبيان حوحاتن توصي دون مبال انت تسمامعو كافت استفرارم لؤوان جميرو كساب حزي سراويت إرترا نصوحن وغنات يقتل من أسي يجون يرشنن جزا نجزا بمتاو كل عينة نبرت يقعز جزا يقاتل كوتاس كلهم عينتات قفعتات يفتسم كم زلو كاب تجراي وصو زلو حابريتات يملاختو منغست أمريكا سراويت إرترا كاب تجراي بهصوص انت زيدا وصيو توسختي معقبات كم تنبر إنا قلصت أبزلت الأوان سراويت إرترا جن حلو بحلفو أمريت تجراي زاتولن كابتات دفاعي خوعد كم زلو يقلص اللو بفلاي دما أو كابتات عدوا نبلتن ورعين نسراويت إثيوبيا ندحريت بمقداف سراويت إرترا أب كرميت دفاع سريحهم كم زلو تحبيرو أراويت سراويت إرترا أب كلن زاتولن كابتات تجراي من أسي جوي ناب إرترا بموساد دمحيت بزبل شوم حدش تجرينيا تزاربتي إرتراويان بمسلطان إزياتهم ناي تجراي عطقات يوم بمبال كاب تجراي نزي موصا حدش تشرحتات يفحس كم زلو كاب تجراي زوص زلو حابريتات يملاختو عطقات ناي غوندر فانون بسراويت إرترا تحجزهم ناب كتمهات شره أخصم من عدوان بمئتاو أب مسرقن معناون نواتا قدساتن كالوت حدقتاتن توافيروم كم زركون كم أون حزبي يبسابسون يرشنون كم زلو يقلص اللو نزي قبل علي حزب تجراي زبصح زلو قفعتات أمريكا حاويسو كلهم محبرسب عالم مفرارحي قالات كم مدبراي وصاي حزب تجراي زدحن طب زبل نجر كسرحو أي ترايون دحري أبريتوريا كونه نيروبي استجبر سممعنا السلام أب تجراي اتتصقمن صبان تقاديدو كم زلو يقلص اللو وغن منغست تجراي دما اتي استجبر سممعنا السلام كم زي تتجبرن اقواداس يتحس كم زلو زغلص مغلصي كيوصن زلو ممارصታት سጉምቲ ከይወስድን ስቕታ ምምራጹ ሕቶ ብዙሓት ተጋሩ ኮይኑሎ ኢትዮጵያ አበ ስምምዕነት ሰላም ፕሪቶሪያ ዝፈረመቶም ነጥብታት ተግባራዊ እንተ ዘይዳ ገራ አሜሪካ ኣብ ልዕሊያ ኣምቢራቶም ዝነበረት እገዳታት ከም ዘይተልዕል ኣፍሪጣ بتجبار سممعنا السلام بريتوريا إثيوبيا مس أمريكا زنبرا شركنت ناب نور نخملس أقداس خمس خونون تغليصو أبال كونغرس أمريكا براد شيرمان كنتات إثيوبيا بزملكت بفلاي دما حزب تجراي بقلطف سواوي حجز كركبن سراويت إرترا كاميريت تجراي بهصوص تتراريغو كوصن نابالات كونغرس أمريكا بتدغاغامي ترعنو كسمع غنيو أبا منستر قدايت وصاي أمريكا تحقاقازي صحفيت قدايت أمريكا موليفي براد نزقربو حتو أبا زملسالو اوان اتي اب مونغو منغست إثيوبيان حوحاتن استفرمه سممعنا السلام تجبراوي انت زي كوينو إثيوبيا مس أمريكا زنبرا ركب ناو نبر كم زي يملس تزاربن اتن صحفيت اب كوميتي قدايت وصاي أمريكا قريبا بزعبا أمريكا اب قرن أفريكا زلوا استراتيجيكاوي ركبا ملكيتن مبرهي اب زهابا الأوان منغست إثيوبيا بمسرت تسممعنا زتوهاب قلقالوت كساب زفصم
ናብ ኣገዋ ከም ዘይምለስን ካብ ባንክ ዓለም ሓዊሱ ካብ ካልኦት ትካላት ፋይናንስ ልቓሕ ከም ዘይወሃቦ ገሊፀን ካብ መሬት ትግራይ ምውፃእ ሓይልታት ወፃኢ ኣካል እቲ ስምምዕነት ሰላም ከም ዝኾነ ዝገለጻ እተን ጸሓፊት ሰራዊት ኤርትራ ካብ ኢትዮጵያ እንተዘይወፂኡ ኣሜሪካ ኣብ ልዕሊ ኤርትራ ተወሳኺ እገዳ ከም እትገብር ቃል ከም ዝኣተዋ ንኣባላት እቲ ኮንግረስ መብርሂ ሂበን ይብል ጸብጻብ ኣዲስ ስታንዳርድ ኣብ ዝተፈላለዩ ካብታት ኢትዮጵያ ዘሎ ዘይሕጋዊ ማእሰርትን ብፍላይ ድማ ስቃይ ተወለድቲ ትግራይ ጠጠው ክብል ምስ ሰበስልጣን ኢትዮጵያ ዘተ ከም ዝተገበረን ሕዚ እውን ብዓሰርተታት ኣሽሓት ዝቁፀሩ ተጋሩ ኣብ ዝተፈላለዩ ቤት ማእሰርቲ ተዳጉኖም ከም ዝርከቡን እዚኣቶም ብዘይ ቅድመ ኩነት እንተዘይወፂኦም ቅድም ክብል ዝተነበሩ ማዕቐባት ከም ዘይለዓሉ ሓቢረን بسولوس 16 حدار 2022 እውን ሓደ ላዕለዋይ በዓል ስልጣን ክፍሊ ጉዳያት ወፃኢ ኣሜሪካ ኣብ ዝሃቦ ጋዜጣዊ መግለጺ ውዕሊ ስምምዕነት ሰላም ፕሪቶሪያ ኢትዮጵያ እንተዘይዳ ኣኽቢራ ኣሜሪካ ካልኦት እገዳታት ካብ ምሕላፍ ብተወሳኺ ነቶም ብክህሰት ሰብኣዊ መሰል ዝኽሰሱ ተሓተቲ ካብ ምግባር ንድሕሪት ከም ዘይትብል ምግላጾም ይዝከር ኢትዮጵያ ልዕሊ 6 ሚልዮን ህዝቢ ትግራይ ካብ ግልጋሎት ኢንተርኔት ወፃእ ኮይኑ ኣብ ዘለሉ እዋን ዓለም ለኸ ዋዕላ ኢንተርኔት ንምድላው ትሸባሸበላ ተባሂሉ ልዕሊ 6 ሚልዮን ህዝቢ ትግራይ ብሰንኪ ኩናትን ዕፅዋን ክባን ንልዕሊ 2 ዓመት ግልጋሎት ኢንተርኔት ከይረክብ ተኸልኪሉ ይርከብ እቲ ሓቂ እዚ ኮይኑ እናሃለወ ምንም ዘይሓፍር መንግስቲ ብልጽግና ኣብ ዝወርሒ መወዳእታ ዓመት 2022 ፎረም ኢንተርኔት ውድብ ሕቡራት ሃገራት ከዳሉ ኣብ ምሽብሻብ ከም ዝርከብ ዝተፈላለዩ ማዕኸናት ዜና ዓለምና ጸብጺበን ኣብ ትግራይ ግልጋሎት ቴሌፎንን ኢንተርኔትን ካልኦት መሰረታዊ ኣገልግሎትን ንልዕሊ 2 ዓመት ተዓጽዩ ከም ዘሎን ህዝቢ ኣብ ጸልማት ከም ዝርከብን ይግለጽ ኣብ ዘለሉ እዋን ውድብ ሕቡራት ሃገራት ዋዕላ ኢንተርኔት ኣብ ኢትዮጵያ ክካየድ ምውሳኑ ንብዙሓት ኣግራሞት ፈጢሩ ይርከብ ነዚ ጉዳይ ኣመልኪቱ ኣቦ መንበር ኮሚቴ ርክባት ወፃኢ ሴኔት ኣሜሪካ ሴናተር ጂም ሪሽ ውድብ ሕቡራት ሃገራት ዋዕላ ኢንተርኔት ኣብ ኢትዮጵያ ክካየድ ምውሳኑ ጌጋ ከም ዝኾነን እቲ ዕድል ንዜጋታት ብማዕረ ግልጋሎት ኢንተርኔት ዝህባ ሃገራት ክወሃብ ከም ዝግባእ ሞጊቱ ምንባሩ አልአፍሪካ ዝተባሃለ ማዕኸን ዜና ኣዘኻኺሩ ኣብ ኣክሰስ ናው ዝተባሃለ ትካል ተጣባቂት መሰላት ኢንተርኔት ሓላፊት ኮይና ትሰርሕ ፖሊሻ አንቶኒዮ እቲ ኣብ ኢትዮጵያ ክካየድ ተሓሲቡ ዘሎ ዋዕላ ኢንተርኔት ኣብ ትግራይ ዘሎ ጸልማትን ኩነታትን ንምጉላሕ ዕድል ከም ዝፈጥር ትዛረብ ድሕሪ ስምምዕነት ሰላም ፕሪቶሪያ ሰበስልጣን መንግስቲ ብልጽግና ኣብ ትግራይ መሰረታዊ ኣገልግሎታት ብቕልጡፍ ክጅምር እዩ እንተበሉውን ዛጊድ ከም ዘይተጀመረ ዝተፈላለዩ ማዕኸናት ዜና ዓለምና ይጽብጽባ ኣለዋ ኣብ መዕቆቢ ስደተኛታት ሱዳን ኣብ ልዕሊ ዝነብሩ ተጋሩ ሓደጋ ባርዕ ኣጋጢሙ ኣብቲ ንመበር ራብዓይ ግዜ ኣጋጢሙ ዘሎ ሓደጋ ባርዕ ግዳይ ሞት ዝኾነ ወገን ከም ዘየለስ ተገለጸ ኮይኑ 49 መጽለሊ ስደተኛታት ገዛውቲ ግን ሙሉእ ንሙሉእ ከም ዝተቃጸለ ተሓቢሩ ዛጊድ መንቀሊ እቲ ሓደጋ ባርዕ ዝተሓበረ ነገር ከም ዘየለን እቲ መዕቆቢ ስደተኛታት ገዛውቲ ዝተቀራረበን ፕላስቲክን ዕንጨይትን ዝተሰርሐ ስለ ዝኾነ ካብ ሓደ ገዛ ዝተበገሰ ሓዊ ብቐሊሉ ክቀጻጸል ከም ዝኽኣለ ግምታት ከም ዘሎ ይግለጸሎ ግዳያት እቲ ሓደጋ ዝኾኑ ስደተኛታት ተጋሩ ኣብ ውሽጢ እቲ መጽለሊ ድኳን ሓዊሱ ኣብ መንበሪ ቦታኦም ዝነበሩ ኣቑሑታት ኩሎም ናብ ሓሙሽቲ ከም ዝተቐየሩ ይገልጹ ኣብተን 49 መጽለሊ ገዛውቲ ልዕሊ 130 ዝኾኑ ወገናት ይነብሩ ከም ዝነበሩን ኣብዚ ሕዚ እዋን ብዘይ መጽለሊ ተሪፎም ፈቐድኡ ከም ዘለውን ገሊኦም ድማ ኣብተን ዘይተቃጸላ ገዛውቲ ተጸጊዖም ከም ዝርከቡ ንምፍላጥ ተኻኢሉ እቶም ግዳያት ሓደጋ ትካላት ገበርቲ ሰናይ ከምኡ እውን ኣብ መላእ ዓለም ዝርከብ ትግራዋይ ሓገዝ ክገብረሎም ተላብዮም ኣብ መዕቆቢ ስደተኛታት ዕምሩ ኸዋ በብእዋኑ ሓደጋ ባርዕ እንዳጋጠመ ዝጸንሐ ኮይኑ ነቲ ጸገም ብዘላቕነት ንምፍታሕ ግን ዝተወሰደ ስጉምቲ ክሳብ ሕዚ የለን ኣብ መዕቆቢ ስደተኛታት ዕምሩ ኸዋ ልዕሊ 17000 ተጋሩ ከም ዝርከቡን በብእዋኑ ሓደጋ ባርዕ የጋጥም ከም ዘሎን ተገሊጹ እቶም ግዳያት ሓደጋ ኮይኖም ዘለዉ ወገናት ብጊዜያውነት ሓገዝ መግቢ ይረኽቡ ከም ዘለውን መጽለሊ ገዛ ግን ዛጊድ ከም ዘይተሰርሐሎም ተሓቢሩሎ ዝኸበርኩም ተኸታተልትና ዕለታዊ ዜናታትና እዚኣቶም ይመስሉ ነይሮም ንምክትታልኩም ክብረት ይሃበልና ሃበ ሚድያ ብሓባር እንዕብዮ ናታትኩም ሚድያ እዩ